کلاس ہے، ٹھیک ہے جی دیکھیں، صاد فا زبر صف، صفا زبر صف، فا لام دو زبر فل، فارم دو زبر فل، صف فل، صفل، لام الف زبر لا، لام زبر لام، صف فل لا، صفلا، یا زبر یا، لام يا زبرية، یا زبر یا، يا زبرية، صف لا، صفلا، یتا يسا، کلا، كلا، یا زبر یا، تا زبر تا، يا زبرية، سا زبر سا، یتا، يتا، صف لا، صفلا، یتا، يتا، کاف لام زبر کل، كف لام زبر كل، لام زبر لا، لام زبر لا، کلا، كلا، صف لا، صفلا، یتا، يتا، کلا، كلا، میم واپش مو، بيم فشو، صف لا، صفلا، يتكلموا، يتكلموا، نون زبرنا، توزبنا، صف لا، صفلا، يتكلموا. يتكلمون، جی وقفا، وكفر، صف صف لا، يتكفل، صفلا، يتكلموا، يتكل، يتكل، كل، يتكلمون. يتكلمون. جی نیکسٹ استنى، دیکھیے، نون ساكنة. جی جی نون ساکن ہو جائے گا، آگے دیکھیں، قاف پیش قو، أصبحكوا واو لام like لام واو لام كده. لام واپش لو، لو فشلوا قلو، قولوا با یا دو پیش بوئیں، فيا بيت بوي قلوبوئیں، كلو بوي قلوبوئیں، كلو بوي یا واو زبر یو، يا واو زبر يو قلوبوئیں یو، يتو يو قلوبوئیں یو، كلو بوي يو قلوبوئیں كلو بوي یو، يو میم زبر ما، زبر ما قلوبوئیں، كلو بوي قلوبوئیں كلو بوي یوم، فوق حمزہ زیر ای، الذي قلوبوئیں یوم ای، ذكر كل قلوبوئیں كلو بوي یوم ای، رومئي ذال واو دو زیر ذیوں، ذال وعد ريو قلوبوئیں قلوبي یوم يوم ایذیوں، إذ واو الف زبر وا، ولد قلوبوئیں قلوبي قلوبوئیں قلوبي یوم ای يومئي ذیوں، نذير وا أما وا و جیم زیر جی، جيب ذري فا زبر فا، فزبر فا وا جی فا، وعريفة تا دو پیشتن، تعدو بيت وا جیفتن، وعريفة قلوبوئیں قلوبي یوم ایذیوں، یوم يومئذ یوم يوم ایذیوں، إذ واجفتن، وافشة وا وافشة واجی وجيفة فتن، حمزہ با زبر اب، الزبا زبر أب صاد الف زبر صا، صالح زبر صا اب صا، أبصى را پیش رو،
فشروا أبصار. أبصاروا ها ألف زبر ها. على زبرها أبصارها. أبصارها قلوب. كلوا بوي. بي يو. يوم مائي. مائي ذيو. ذيو واجي. واجي فتن. فتن أبصار. أبصارها روها. بس السلام عليكم، الله حافظ. أنافس